السلام عليك يا شافي المذنبين الصلاة والسلام عليك يا رحمة للعالمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار الہی تو تبی بولا دوا ہے میں مری جو درد دین عاشقی کا برج کافی تیری ہے دیدار ہے الہی بحق بانی فاطمہ کبر قولی من کو نام خاتمہ اللہم ورزقنا زیارت النبی